اشان اگر بخواید، اشانش تانده چه کوند؟ برود و بسن یه جای دوده یا تو کو اگر مازندرانه بیسد. مازندران اوی سر داده یلا به میان اجو ورزان ورزان، بسن شاخداران. اوشان الان می ورزای اوی بیام. اوشان هم تانده بیند. اوی که کوچه اصفهان دامپروری داراده. اوشان تانده اوی بیند ورزانه. برود اوی بدارد. مثلاً ها ایمرون دزنده برو بده. مثلاً 1 سال، 2 سال مانه اگم بخوای بدارد، مثلاً یو پرواری چکونه. مثلاً ایته ورزه ایوار به 8 تن، 1 تن. او جور ورزه. بدن خوراک دم یه چیزی ایسه که او خیر دیه آدم، او شیرش، تنه ماست بزنی اونه ره. ولی ورزه از گاو بهتر. ورزه چون هم جنگی به، هم اونٚ فروش به خوب‌تر ایسه. ورزه اگر خوای بیند از دوش ایمه، چون ورزه دوش هرچی پیله‌تر ببه، قدرت اون زیاده. اگر گاوم اگر بالای هفته، اگر گاو خوبی ببه، اونٚ شاخ کوچینای ببه، اگر دراز ببه، که پنج شیش ته بچه اره. اوشان، او دامشان همه فیگیرده او زاکانه. اگرم ایته گاو خوب ببه، اوشان فروشی نده. بری ایته تی جا میان اوشان دارده مثلاً 9 ماه میان چی کی به اون گاو او بچه زایمان کونه، بچه اره. اگر ورزه چالوسی ببه، ورزه یا فروشه ده، اگر لیشه ببه، دارده چون بیشتر اوشانه بزه.